ቀጥልና ሳብሪን ሰላም ብመጀመሪያ የቀን ላይ ዘድል ማህበ ተክለ ሃይማኖት ድማ ኢንቫይት ብምግባርካ አደም በጣም ነመስግነካ ፈቀጥሉ ሕተይ ኣብ ሓበሻ ኒውር ተመዝጊበ እንታይ ኤክስፔክት ክገብር ወይ እንታይ ክፅበይ ብስፍሕ ድበ ተዝገፀልና ደስ ምበለኒ ነይሩ የቀኒየለይ በዚያዳ እኳ ኣብቲ ዌብሳይት ኣሎ www.habeshaneur.com ኢልክን ድሕዳ ኼድኪ ኣብኡ ዝያዳ ስፍሕ ድበለ መግለፂ ኣሎ ግን ብቕልል ድበለ እንታይ እዩ ሓደ ወዲ ሰብ እንድሕዳኣኒ ናይ ገንዘብ ዕላማ ኣለዎ ኮይኑ ግን ብየናይ ክጅምር እንድሕደይ ፈሊጡ እቲ መንገዲ ኣገባብራ ገንዘብ ዝብል ክሕግዞ ክእል እዩ ማለት እዩ ንምንታይ እቲ ኣንፈቱ የትሕዞ ማለት እዩ ካብ ሰኢሉ ግዜኡ ዘጥፍእ ወይ ድማ ካልእ ካልእ ነገራት ዝኸስር እንታይ ገብር ኣብታ መንገዲ ኣገባብራ ገንዘብ እንድሕዳ ተመዝጊቡ ኣብኣታ ኣንፈት ተርእካ ማለት እዩ ናበይዩ ኣንፈት ካስኻ ብየና ኢኻ ናብቲ ዕላማካ ክትበፅሕ እንድሕዳኣ ካብኡ ሓሊፍካ ንበሎ ናይ ቢዝነስ እንድሕሪ ኮይኑ እቲ ዕላማካ ማለት እዩ ኣብ ትሕቲ ቢዝነስ ዝክእልቲ ኮይኑ ድማ ናብታ ስታርት ዩር ቢዝነስ ትብል ድማ ንሳ ካብቲ ፈለማ ከመይ ጌርካ ነቲ ፕሮብሌም ትሪኦ ነቲ ሽግራት ትሪኦ ከመይ ጌርካ ነቲ ሽግራት ተፅንዖ ከመይ ጌርካ ትፈትሖ ነቲ ሽግር ከምኡ ዳኣመሰለ ብምሉእ ድማ ኣብቲ ናይ ስታርት ዩር ቢዝነስ ይብል ኣሎ ብዝያዳ ግን ኮንታክት ክትገብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ኣብ ሓበሻኒውር.ኮም ወይ ድማ ብዋትሳፕ ድዩ ብካልእ ድሓን ተክለ ሃይማኖት ኣብቲ ኮመንትስ ከውሪ በልኩም ማለት እዩ ኣብዛ ኮመንት ሴክሽን ኣብ ኣገይረልኩም ኣለኹ ሓበሻኒውር.ኮም ኣብ ርእሲኡ እውን ፌስቡክ ቻነል ኣለና ግሩፕ ኣለና ንዝኾነ ሓድሽ ፕሮግራም ክንሰርዕ ከለና ኣብ መፅኹም ክትከታተሉ ዝተፈላለየ ተመክሮ ዘለዎም ሰባት ክንዕድም ኢና ስለዚ ናብቲ ካልእ ሕቶታት ክንቅፅል ኣለዉ ብዙሓት ክሓቱ ዝደልዩ ራይ ቴክ ሰቨን ቪዥናሪ ተዳሎ ብመጀመርታ ተሸመ ባሃል ካብ ሊድሽ እየ ታንክዩ ነዚ መደብ እዚ ብጣዕሚ ኦርጋናይዝ ጌርኩም ደላኩም ብጣዕሚ ነመስግን ውፅኢታውን ብሓፈሻ ከዓ ብጣዕሚ ሃናፂ ዝኾነ ምኽሪ እዩ ኣነ ሓታ ደልየ ዘለኹ እዚ ቁሩብ ከምዚ ምናልባት ፍልይ ዝበለት ከይትኸውን ግን ኣቲ ሰብሲ ምናልባት ካብ ከምዚ ዓይነት ናይ ስራሕ ዓለም ተፈሊካ ትፀንሕ ሞ ማለሲ ከምዚ ናይ ሰልፍ ኤምፕሎይመንት ወይ ድማ ኢንተርፕሬነር ናይ ምዃን ሕጂ ኣብቲ ሓሳብ ኣብ ምቕያርካ እቲ ሓፈሻዊ ሲ እቲ ማይንድ ናትካ ሽፍት ምግባር ና ኮሞ ዓይነት ቁሩብ ከምዚ ቻለንጅ ይገብር ኣብ ብዙሕ ሰብ ማለት እዩ እንታይ እየ ክገብር ወይ እንታይ ዓይነት ስራሕ እየ ክጅምር ዝብል ኣተሓሳስባሲ ነቲ ሰብ ካብኡ ናይ ምውፃእ ተኽእሉ ብጣዕሚ ከምዚ ይፃበብ ሕጂ ዋላ እቲ ሓሳብ ይሃለዎ ሲ ቁርብ እቲ ሽፍት ናይ ምግባር ሓሳብ ሽፍት ናይ ምግባር ቁርብ ቻለንጅ ዝገብር ኮይኑ ስማዓን ሞ ኣብ ቁርብ ዝኾነ ርእቶ እንተሃልየካ ወይ ምክሪ ኣደም ሓውና ብጣዕሚ ተመስግን ተክለ ሃይማኖትካ ታንክዩ ነዚ ኦርጋናይዝ ምግባርካ ኣንልና ኣደም መጀመርያ ታንክዩ ተሸመሐ ወይ ከምቲ ዝበልኩ ከዓ ልክዕ እቲ ዘረባ ድምፅካ ንሱ እዩ እቲ መበገሲ ድማ ኣነ ነቲ ትምህርቲ ዝፈጠርኮ ድማ ንሱ እዩ ንምንታይ ሓደ ሰብ ክጅምር ይደልዩ ሞ ተኣንፈት ኣይፈልጥን ወላ ሓሳባት ክህልዎ ክእል እዚ ሓሳባቱ ትኽክል ድዩ ትኽክል ኣይኮነን ከመይ ገይሩ ከፅንዖ እዩ ድብል ሽግር ኣሎ ካብኡ ሓሊፉ ድማ እቲ ዝበልኩካ ድማ እቲ ማይንድ ሰት ኣተሓሳስባ ድማ ናይ ኤምፕሎይ ናይ ሰራሕተኛ ኣተሓሳስባ እዩ ዘለዎ መብዛሕትኡ እቶም ኣሕዋትና ማለት እዩ ስለዚ መጀመርያ እቲ ናይ ማይንድ ሰት ኣተሓሳስባ ክትቅይሮ ክትክእል ኣለካ ማለት እዩ ንሱ ድማ ከም ዝበልኩካ ክትመሃር ኣለካ ክትርድኦ ማለት እንታይ ማለት እዩ ከምዝበልካ ሕጂ ሓንቲ ካብተን መፅሕፍቲ ዝዓበየት ሕጂ ናይ ፐርሶናል ዲቨሎፕመንት ቲንክ ኤንድ ግሮው ሪች ትብል ኣትሊስት ኣንብባ ንዓ እንተኽኢልካ እንተኽኢልካ ኣብቲ ትምህርቲ መንገዲ ኣገባብራ ገንዘብ ተኣቲኻ ዝያዳ ክትመሃር ኢኻ ንምንታይ ንሱ እዩ ትዕላማ ናይታ ትምህርቲ ማለት እዩ ንሱ ድማ ንዓኻ ከመይ ጌርካ እቲ ዳይሬክሽንካ ትረኽቦ እቲ ኮምፓስ ናትካ ከመይ ጌርካ ትረኽቦ ንምንታይ ኮምፓስ ናትካ ክትረክብ ትኾንካ መጀመርያ ነብስኻ ክትረኽባ ክትክእል ኣለካ እሱ ትቐንዲ ነብስኻ ንድሕዳ ክትረኽባ ክኢልካ ድሕሪ ፀገም የብልካ ንስኻ ዳይሬክሽንካ ክትፈልጥ ማለት እዩ እንታይ ፀጋታት ኣለካ ንስኻ እንታይ ክእለት ኣለካ እንታይ ሞያ ኣለካ ሕጂ ሓንሳብ ንነብስና ክንፈልጥ ኣይንኽእል ኢና ግን ካልእ ሰብ ብሕቶታት መልክዕ ገይሩ ንድሕሪ ቅሪብልና ነብስና ክንረኽባ ንኽእል ኢና ስለዚ
اي هوب مالتي بقليلي كونت تملس عملتي جن بحصر دبالي زبلك هذا الله حنتي مجمريا نيتي مايند سيت ناتك خطير نحرقنك كتنبك كتقال لك وي دماني كتسمعك كتقال لك بزعبه ني مايند سيت ببزحي مالتي نمتاي اعتبر سخادون لو كغير كقال له حدش نغرك ما تصقال له لك كم زي فرتلايزر كم زي حمد دفعي كوميت حنقولنا دحدا قال مليناات ان احنا يشجرنا نبتخالانك لذلك ترانزيشن بيريد له جيزي له تاين غبر دلنا نتي زلو دفعي كما يغرنا كم بحدش قال زرعي نزرع له معناتي لذلك تمجمر يحد غبر دلك حجي زرعي حدش كزرع له كتقال لك انا سد ما خمزون كخا ماي بيرسونال ديفلوبمنت تسمعك كتقال لك وي دما كتري اخذ كتقال لك نسامس غبرك شعو نفسها كتلالي كتقال لك شعيتي دايركشن بمت بزياده جن معناتي اشمي ادلي اكسرسايز ادلي لذلك انا I hope I will invite you مالتي عبتي تمتعك هاك المهارة زيادة نراي أنا أبكال الحطو أخذ سجر قويتو أم كفلي نتايب لنا لو أبشات داليوا لو حد سكولار ويأبتمرت عالم زلو سب قوني قوني مسرح كما يجير بزعبا انتربرنرشيب كحس بخيل مهنيات مبزحة كيزي أب education زلو سكولارس يوني دايركشنال نايم حساب أقاد عميتات هلو ويمبزحات كذية بخوف ويس الرئيس لذي بخوف أي بالانس نقبرو نخيل بلان هلو سوري شمو من الكاني؟ قويتوم أوكي قويتوم قويتوم حوي تنكيو نزو حتو زال عالك يعني منتا يزي كريتيكال حتو يو كنو ما عاركو لنا تمرتي تي أكادامي نورمال أكادامي بزعبا أنتربرنر شو ولا حنت أفلو طيو بلنان سدوما بزعبا شقرات كما يقدر كتفتح ولا حنت يتفلتني حاطرا انت حتقبر اتي تمرتناتك مويا تطريو دلخا اكاونتان تخوين اكاونتين ترى حتتصنع مالتي حجي ما بزحتو حجي دريو انا تيقاتا تايو جراجويت مسكونه تسب سرح سي اينابلكا زدما خمتاي سلا دبت بغسيو مستي تمرتو غنو غنو بزعبا ني بزنس افلوتو سلا دي صنح حطراي نمتاي سخان داتا مهاركان كلخا اتي تمرتناتك سي نمنتاي كسرح حكا خل انت عينك شقر يا خط فتحلو كما يقدر كات فتحلو تسال اقدمنا ننفلت مالتي غانا مشان لك افتي يونيفرس خن اتم كلنا فليتنا ننصنح انت نخدو دايركشن وانت هنقبرينا نتن مورتس اوف فيلد ون صبو غيرنا هنفلت انا نمتاي مسود اكو انا دحر 4 عامت جراجويت مس جوبركوس انتاي كفطرو لي انا ويدما ابيك سرح لي افتي ساعتو تكالك كما يقدر خنعبل النفسي كانتاي بريبير كتغبرخك الى لك النفسخه لذلك تا غن غن دخيدي ببينو دصاره رايكون انت ناي بزنس ويد ماني انتربرينورشيب مفلات مالت جيجا مالت ويد مان ابكال منجدد وستك هايكون ولا نسخاني امبلوي جس كان داخل كان كلخه نيتي انتربرينورشيب كنت تفلتو خط كيلال لك بركت تمهارو دلخه جراجويت مسكبر كاخ تصبيه بالكان كاب في بابليك مالت ويد مات جوفرمنت نعخ هاير كغبركا اوريد نسخا جن بريبير غير كاين نفسها تفليت كات انيح كا جن جراجويت كتغبر معالتن اوتوماتيكال نتي دلخه دلخه خط جمرن حد خونه خالي لذلك صباتي حطي ازيا نمتاي نتم غانا ابتمرت دلو عالمون كفلت لهم بزعباتني انتربرينورشيب تاع مخانو كحجوزهم مثلا ولا جراجويت مسغبرو كفلت اوتي ساتوم تاع كغبرو مخانو انت ما بزحتو زياون جيغات ادمريا مستمرقه ويد ما مس ودئه دحريو بزعبو بزعبا انتربرينورشيب كحسبو لي زبل سب بزح سلا زخانه زون كان كير كان كيلال لنا حساس بانا بحالاي راي غنيلنا قتلنا رستم هابتاي تدالو سمع له هو هو تبغى سمع له كاتل انجينير تخلى ايمانوت نزم ادم ودابكا يمسجن كومون اتا ادم فقدنيا هون كتمكرو خا تكفلنا سلاز مزحا ازي يمسجن معناته ريتون حتو وين ما انا اخيت هتمسلن حتون ينزلواني بتا حتو خجمر معناته حدا وانينتنيا خمس سبحله اندحري شجرنا حبره تسفتح يوزمصن من حلينا أتا عدم انتاي شقر ناي حبرة تسب يفتح اللوخي ليز حسب أبقال ايو تناخي فوندي جناح مسمنتاي خطا أساس روز فتن زاللوخو يمهري زاللو كمي غير كمزمسلين مالاتي ببو ترديتو خينا وان انتاي نعان خطاونسي انتاي يدليكا يزمهر زاللو اجي حبرة تسب كا كله نبزح سلازوك المالاتي مجمري كتا كمي يوم تقود زاللو مهير كايو حدسب استمرتي عبوزح ترخبات فلنبيها بلك بقانقا تغرينيا مهانو دس دبليو معناته بزرد داكو اونكا گن كما يوم زخون زلو نا بهم زبس براكتيكالس انت يوم زغبرو زلو كاتاتولم دي حشغروم صفات حلو دي معناته قوميل كاون حشغر كاتاتوم تخلي خاص روحو غديف حدا اب حدا ابطلطل كتغدفو تخلي خا حنت زي معناته قال شغر كتفتح اندحرت بلا لها مجمرتا شغر كالي خا
فلوتيو ناتكاش شجرة لك وين ما نبصها حتى عبت دلي كابزين عبنت example يو بعلو عطا آدم عبزو حسرح سرح نيرو حرقة دي فوق عبس لازدالي لو تسلاز دالي حجي كجمر قلو شجرنا يحب رتسب فتحي له ديموتي وعلى شجره فتحي له أنا حجي قلت يا تأساس ريخ ريز فتن شجر كهت فتح إلكا حدا هوا فتري على حب رتسب أمه نوعها تفتح له مالتي تمال عليه خات فيه نتزبز حب رتسب كا صراحة خات فترة له جنزب كم زركب تجاوب ربع غير كمالتي خسكاية وتخيت خات عبد مالتي حجي أنا يوز مزن أنا سأبت أبها هلا شجرنا حب رتسب فتح الكاتب جس ده يكون أسي مجمر تاس نسخة حتى أبغى الدلة عليك يلو انتز بهالو عايم حشان نخبر إليه أنا يمزن كان حربة تزقلس كم مخينه أنا يد مزن شجركا ده بقصها كمان شجركا مفتاح دي ولا شجر حبرة تسفكا يزيادة زدفع كان أبتي ودايك تاتو هل تانا قفي تا سلست مستيرات كنجر يلو سندحري تي ناتو يوتيوب شانل سلا ديفولت أغريتا ندهري كندز عشحات أو تكيلوسي نسبات مجيجاي كويني سمعنا مالته غريتا أو مفضل ندهر سلست مستيرات يكون عزيز مستيرات زي ناتو عالم سبات أو نمسحابي الكا تقبرن زلها كويني سمعنا مالتي سلمتا يشحات أو تكيكا سب نزل سلست مستير كفلتي لغا أكي مالتي which is جيجا حابريتا والحادة مستيرات نقرني هزلها بزن زنقر كان سلست مستيرات مالتي مها أشحات عند حرتك يا كات سبت جاجي زال خاوي نسمع أنا بعسي نايب حكي رياليستيك زوجنا حبريتها تتهب دسم بلن يا غريتها thank you